بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى जिंदाबाद खालिद साहब بسم الله الرحمن الرحيم بسم तो कह सको नहीं ये इसमें भी घाटा होगा है कमाल है बहुत खूब والأرض وما ونفس وما سواها
كذبت ثمود بطغواها ما شاء الله. إذ انبعث أشقاها ما شاء الله. रुक जाओ, सब तरतीब बिगड़ जाएगी।